یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا دیتوار رز پا پنزشتم تاریخ شیخان برازی کلی بیانونا بخیستا دن پتنگان برازی کلی بیانونا دخیستا دن پتنگان برازی شی مستفید بطری درب مہربانی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا شکر گزار شی پاک اللہ فمنگ رحم کڑے دے دا قرآن ختم دے اللہ فمنگ کرم کڑے دے دا قرآن ختم دے اللہ فمن کرم کڑے دے دا تجوید ختم دے خیستا چادر فوشی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا کلی حاصل دا تخصص سند علا شولی رب پنیز بندی دہر چانا بالا شولی رب فنیز بندی دہر چانا بالا شولی شوی عالمانی دا فر فضل اللہ دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا کل محفل دے پرید رب لوی رحمت وریگی پکی دا ہر مومن چہرہ دا نورانیت زلیگی پکی دا ہر مومن چہرہ دا نورانیت زلیگی رب رازشی دا دلو یا کامیابی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگینی دا مدرسہ فاطمۃ الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا پکی ختم بخاری دا خوشحالی دا داد رب مہربان دا خوشحالی دا پریواری گی رحمتنا دا سبحانو پکی ختم دا تجوید دے ہم قرآنو داد رب پمنگ بشمیر دی احسانونا کادا کرمنگ پدے باندی شکرونا شرازی برا نپاک غنی سبحانو آخرت کی بات رب راکڑی عزتونا
دای مهنت د مدرسې د استادانو دې همې برکت د مور او پلار د دعاګانو دې همې برکت د مور او پلار د دعاګانو دې علم حاصل کړئ دا خوش نصیبی دا مدرسہ فاطمة الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگنی دا مدرسہ فاطمة الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا دی بانی ډیری فمینا محبت درکوي دی بانی ډیری فمینا محبت درکوي ماروغانی در تالک لی شاعری دا مدرسہ فاطمة الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا یوزل بیا ختم بخاری دا رنگنی دا مدرسہ فاطمة الزہرا کی خوشحالی دا کی خوشحالی دا ریکارڈنگ علی یاسین اسلامک اسٹوڈیو ضلع دیر خال دا اسٹوڈیو دا رابطی نمبر یاد ساتھ 0316 60 10 448 والسلام